Dear students, our today's topic is the summary of the poem My Mother at 66 by Kamla Das. The summary or the central idea of the poem My Mother at 66. This poem shows love and affection of a daughter for her old mother. यानी जो ये पोएम है द माई मदर एट 66 जो कमला दास ने लिखी है, इस पोएम में हम देखते हैं कि जो एक बेटी है वो अपनी बूढ़ी माँ के साथ कितना मोहब्बत और लगाव रखती है. द पोएटेस मदर इज ओल्ड, शी इज वेरी वीक, हर फेस इज कलरलेस लाइक द फेस ऑफ ए डेड बॉडी. यानी हम पहले से ही देखते हैं कि जो पोएटेस है उसकी माँ है बहुत बूढ़ी है, यानी उम्र रसीदा है, वो बहुत ही कमज़ोर है और उसका जो चेहरा है वो बेरंग हो चुका है. यानी उसी तरह उस पर जर्दी छा गई है जिस तरह एक डेड बॉडी या एक मुर्दा जिस्म होता है, यानी उसके जिस्म से जैसे सारा खून चूस लिया गया हो. The poetess is going with her mother in a vehicle. जो ये पोएटेस है ये अपनी माँ के साथ एक गाड़ी में जा रही है. जैसे हमने पढ़ा एक्सप्लेनेशन में हमने बताया आपको कि वो अपनी गाड़ी में अपनी कार पोएटेस चला रही थी और अपनी कार को वो कोचीन एयरपोर्ट की तरफ ले जा रही थी और उसकी माँ उसके बगल में बैठी हुई थी. She looks out of window and feels that the young trees outside are running in backward direction. तो जब वो पोएटेस असल में अपनी माँ की तरफ देखती है और वो उसको बहुत कमज़ोर पाती है और उसके चेहरे से वो चेहरे पर वो जर्दी छाई हुई देखती है तो उसको डर सा लगता है अपनी माँ के खोने का. तो इस ख्याल को मिटाने के लिए पोएटेस जो है ये खिड़की से बाहर देखती है और जो ही वो बाहर देखते हैं और वो महसूस करते हैं कि जो बाहर जवान दरख्त हैं वो पीछे की तरफ तेज़ी के साथ दौड़ रहे हैं. ये वो इसलिए करते हैं, बाहर इसलिए देखते हैं ताकि जो उसके जहन में जो अपनी माँ की जो तस्वीर बनी हुई थी, डरावनी तस्वीर कि शायद उसकी माँ ज़्यादा दिन अब ज़िंदा नहीं रहेगी, तो इस ख्याल से पीछा छुड़ाने के लिए वो बाहर देख रही है और बाहर क्या देख रही है कि जवान दरख्त तेज़ी के साथ पीछे की तरफ दौड़ते जा रहे हैं. She also finds that the happy children are coming out of their homes. वो ये भी देखते हैं कि छोटे छोटे बच्चे बहुत ही खुशी की हालत में अपने घरों से बाहर आ रहे हैं. These young trees and happy children are a symbol. These young trees and happy children are a symbol of youth and energy. तो जो ये जवान दरख्त हैं और खुशी महसूस करते हुए या खुशी बांटते हुए जो बच्चे हैं, ये सिंबल है जवानी की और तवानाई की, एनर्जी की. यूथ एंड एनर्जी आर ए पास्ट फॉर हर मदर. और उसकी जो माँ उसके बगल में बैठी हुई है उसके लिए ये जवानी और तवानाई यानी ताकत उसके लिए एक माजी बन चुका है. यानी ये इन दोनों चीज़ों को खो चुकी है, ना उसमें जवानी है उसकी माँ में और ना उसमें कोई ताकत है, कोई तवानाई है, वो कमज़ोर है और बुढ़ापे में है. सो उसका जो यूथ है वो भी ख़त्म हो चुका है. शी इज़ नाउ मूविंग टूवर्ड्स डेथ. और अब वो मौत की तरफ यानी अपने इख्तिताम की तरफ यानी मरने की तरफ जा रही है. She has been compared to late winter's moon also. और जो पोएटेस है उसने अपनी माँ का, बूढ़ी माँ का मुकाबला जो मौसम सरमा में
آخری موسم سرما کے آخری دنوں میں جو چاند ہوتا ہے اس کے ساتھ اس کا موازنہ، اس کا تقابل کیا ہے. لیٹ ونٹرس مون loses its shining and becomes dim. جو موسم سرما کے آخری دنوں میں جو چاند ہوتا ہے اس میں چمک غائب ہو جاتی ہے اور وہ بہت دھیما پڑ جاتا ہے اور مدھم، اس کی روشنی مدھم پڑ جاتی ہے. دا مدر از اولڈ. یہ ماں، پوئٹس کی ماں جو ہے یہ بوڑھی ہو چکی ہے. ناؤ شی از وداؤٹ یوتھ اینڈ انرجی. اب اس میں نہ جوانی ہے اور نہ انرجی، توانائی ہے. ہر فیس از کلرلیس لائک فیس آف اے ڈیڈ باڈی. اس کا جو چہرہ ہے وہ بے رنگ ہو چکا ہے، ایسے ہی بے رنگ جس طرح ایک ڈیڈ باڈی، ایک مردہ جسم کا چہرہ ہوتا ہے، اس میں کوئی کلر نہیں ہوتا ہے، وہ کلرلیس بن جاتا ہے، پیل ہو جاتا ہے، پیلا پڑ جاتا ہے، زرد پڑ جاتا ہے. تو اسی طرح اس پوئٹس کی ماں کا چہرہ بھی ایسا ہی ہوا ہے. تو یہاں اس نے لائک کا استعمال کیا ہے، تو اس کا مطلب ہے یہاں پر سملی کا یوز ہوا ہے. دا پوئٹس ہیز اے فیئر ان ہر ہارٹ دیٹ مدر may die soon. جو پوئٹس ہے اس کے دل میں یہ خوف ستا رہا ہے کہ شاید اس کی ماں جلد ہی مر جائے گی، وفات پائے گی یا اس دنیا سے چلی جائے گی. تو یہ خوف اس کے دل کو ستا رہا ہے، پریشان کر رہا ہے کہ شاید اسے اپنی ماں کو بہت جلد کھونا پڑے گا. شی ہیز دس فیئر فرام سنس ہر چائلڈہڈ. اور یہ جو اپنی ماں کے کھونے کا خوف ہے، یہ خوف اس کے دل میں بالکل بچپن سے ہی بسا ہوا تھا. دس فیئر gives her pain and ache. وہ اس خوف سے درد اور تکلیف محسوس کرتے ہیں، یا اس خوف سے اس کے دل میں تکلیف اور درد کا احساس جاگ جاتا ہے. This fear gives her pain and ache. When she crosses the security check at the airport, she thinks that she may not be able to see her mother again. اور جب وہ سیکورٹی چیک کو کراس کرتی ہے ایئرپورٹ پر، تو وہ سوچتی ہے کہ شاید میں اپنی ماں کو دوبارہ نہیں دیکھ پاؤں گی، کہ وہ شاید اپنی ماں کو دوبارہ نہیں دیکھ پائے گی. She thinks that she may not be able to see her mother again. She says, "See you soon, Amma," and smiles again and again. تو اپنی ماں سے رخصت ہوتے وقت وہ اپنی ماں سے کہتی ہے کہ میں آپ کو جلدی ہی دوبارہ دیکھوں گی. اپنی ماں کو وہ اماں کہتے ہیں، اور یہ کہتے ہوئے اس کے چہرے پر یا اس کے ہونٹوں پر مسکراہٹ پھیل جاتی ہے، اور یہ مسکراہٹ کافی دیر تک اس کے ہونٹوں پر یا اس کے چہرے پر محسوس ہو جاتی ہے. See you soon, Amma, and smiles again and again. Her words and smile give a hope and positive energy to her mother. اور جو یہ اس کے یہ الفاظ ہے اور اس کی جو مسکراہٹ ہے، یہ ایک امید اور مثبت توانائی اس کی ماں میں پیدا کرتی ہے. یعنی ان الفاظوں اور ان لفظوں اور اس مسکراہٹ سے اس کی ماں کے اندر امید پیدا ہوتی ہے، جینے کی امید پیدا ہوتی ہے، اور اس کے اندر مثبت توانائی پیدا ہوتی ہے. So this is a very touching picture of daughter's feelings for her mother. اور اس طرح ہم دیکھتے ہیں کہ یہ ایک بیٹی کے احساسات جو اس کے دل میں اپنی ماں کے لیے ہوتی ہے، ان کے ایک بہت ہی دل کو چھونے والی تصویر ہے. یعنی ہم اس پوئم میں دیکھتے ہیں کہ ایک ماں اپنی بوڑھی ایک جوان عورت اپنی بوڑھی ماں سے کس طرح کا برتاؤ اور سلوک کرتی ہے، اور وہ
اس کے دل میں ہمیشہ اپنی ماں کے کھونے کا خوف بسا ہوا ہے، اور اس خوف کو چھپانے کے لیے وہ اپنی گاڑی سے باہر بھی دیکھتی ہے اور کبھی اپنی ماں کو تسلی دیتی ہے کہ اس کے اس دنیا سے جانے کے دن ابھی نہیں آئے ہیں. So this was, dear students, this was the summary of the poem My Mother at 66. And as you know, this poem has been written by Kamala Das, who later became Kamala Suraya. I hope you would have understood this poem very well. Next, we will study poetic devices in the poem. For today, it is good.